بول كانت بدوزا دينير سينوا الفين يضران كات مارس بام بول مارس نعدان اسمي عبودي انا خدم داقيا سلام يبيع سلم داك شطو حنا نردي الساقي غيميد نوغال اغلى نوفد لهنا شو كان لهنا يقسم نوغد دوسا ماشي راح السيد عليا فرحة غيمية بالفهامة يقعدان ماشي لا عكواز يقعدان مثلا ميرت نونا كان مثلا يا ولي وساقد نسخر هذا كاشي طاحت فرنسيست ولا شو غيليف أول وسرقة جيم سنتلو سرقة جيم وسقير نمسفهم ذا عبد الرحمن اللي عسيد سي لا سيفيليزاسيون رورال و 19 القرن 19 اي لو كاكادي قم لا داخليس زمرا دينيغ ميم نوكولين الجهة ياكي نعطمو في القبايل يكبدا نتا مزوال السباني بالليل زمرا تسيلي ثغارما السيفيليزاسيون ولا قدولا شي حالة قبل ضياف ما عرفت مديني هي ما شو يبين على الونشتاقي ما خطر انا في لا روشيرش اون جينيرال مي قال مثلا الوقت يعد انثغرنا السيفيليزاسيون ثلول كان كني دنيا عرفت مديني خطر يا يو كوم اون كونفوزيون ان سارتان مومون lorsqu'on est passé à l'ère industrielle. C'est-à-dire que ce n'est pas que ça fait l'acte qu'on a été en train de se faire. Ou alors, nous avons dit que nous avons fait nos arcs, nos cars, nos machines, et nous avons dit que la civilisation. Donc, il y a des gens qui ont été en train de se faire, mais ils ont été en train de se faire. سعود سكينة لك طبعا ما يقول سكينة لك لا سيميلي بسي إيه يا غرلو كاكابيل خطر ثمور في النعق القرن جي والسعطاش فرد نهضار ثلاث سنة حساب تزوالو الفقارة ويهي ديوسان دي برانيين بذان تسنادي بذان تساروند ثمور ثقلنا في دولة لقلنا نقضيل يجي بذان سفادا في السنغال في تساقي ذا شوت أمور في القضايل لا تهضر في الناس تهضر وتهضر في الثلاثة أيضا خطر قلو تساقي في دنا هضر تساقي نقال من 19 أمور في القضايل تفد في الثلاثة هي الثلاثة سعي شيء إيمانيس هي الثلاثة سلحو يمانيس يمانيس يا مفاند لنسين الوقاف إلا الوقت من ترويس لطم بطي إلا الوقت من طراد لطم بقاء خطر لكن المزرعة ما طاس ما تيدي ولا يغدي بضان ما تيغ السين يا ما ردنا وين الوقت من ترويس أميك تدار الفيلاج تدرس سلحو يماتس ظل لن تفضل النظر الاسم ماشي حالة يوز ماشي حالة سناف تساقين من الخلافة موت القبائل يا اسمين كشم كثير قائل لان ويري زوارا اسمين كشم نقول كشم كثير قائل ام كثير درس القبائل زبرات سلحو يمانيس يمانيس وحدس دا شو يتمضران داخل نوفا pour l'essentiel, je veux dire pour l'essentiel. Femour le Qadhaïl, le Dif de Washult. Le Washult, c'est la cellule de base, elle est en même temps socio-économique, comme Zemra Dénia, entre guillemets, également politique. Le Washult, c'est la cellule de base, c'est la cellule de base, على حساب تمور نتا الدار إوا شولي النير لا تسيدي مقارابن مقارابن تسيدا من تسميلي نتا كنا قاربني شرك نتا إذا من إيا ما يليت
سناث ثلاثة يشركني ذا من دونا إمين قار أدخل قنت زرارة مكون ممات قار مدروم لا فخروف آخر روب خروف هي آخر روب ني مريس سمليل تيواشولين يملال نسي ذا من يلاق يال آخر روب ني أديفك ويناث يضمنه ونين قارن ميدا الساقية طامن يزمر الحال سيار الزاث يسمى قيمة شنة يزمر الحال ذا من نياع فولاد هاد نقيم كان قد طامنا لي وانا يضمنا اخرو بالي ذينا ذوي ذكر الدشيان يعني ونا الدشيان طامنين نس يشو كان في الدشيان وحدس إلا قمنا الدشيان وخرو بني مرا الدشيان طامنين نس أجدي السدون عاقل أنا هضرت في العاقل يزم الحال وني من قرض يعني أو السال على سيار الزاف لأن دي ما لا يفرنن يلطمن هذه الدويس العاقل هذا لنا رواندا نقار أمكان من قار ثجماث خطر ثجماث ستان ليو لحيو أما الصلاة ثجماث لحيو ذويذي تنجمع داخل النير يمين قارا يقراو يقراو ذوي قاكو دي فكام طامن نسن طمان نسن دوك ذا أقوال نسن اش ورد نفكا سينا من بعد انا دي فا بوي غرسن سي با باردوت دي فا بوي غرسن المسفهم الفرقة زاكو إلا نقر الغاشية قدي ورينا الجماعات انوي قول من هذي السلحو فالدار وني من قار ام قران نعم غار من تدارت إوا شنو يدير بوي ولا كيدا مزوير اون فات سي لهضور بلا ساعة افيك لي مو دوجوردي سي لو سيستيم دو ريبريزونتاتيفيتي ولا شي يون ومزدا خاطر ناد في الدار في واحد سي السلع ولا شي يون ومزدا داخل نتا الدار يكزم لنا ديني تسومي ما تحقر مي نوض بوي مالا كتواشولينا كيدا Donc c'est un système de représentativité. Je ne vais pas dire parfait, complètement parfait, mais en tous les cas, assez bien élaboré. Tout le monde a dit que le Seigneur est un peu plus grand. Mais la famille, il n'y a pas de faute de courroie de Delf, un rôle très très important dans la gestion quotidienne donc, du village. Lina, malade de l'Enouk, l'ouégué d'Agraou. Agraou a gué, l'ouéen, il se cavale un timsel en tête d'Earth. Il y a des ougours, un zim, un corn, un dalmas, l'ouégué a rassé qu'un des ougours n'est, l'ouégué a dit qu'un tifrat, l'ouégué qui se l'ouéen, timsel en tête d'Earth. خاطر في مسال نتا الدار ماشي يوث ماشي يون وحريش دونك لو سيستيم دو ريبريزونتاتيفيتي مراد مليلن يوغور بوسنيا في جماعة هذا الجماعة يزمر هذا نتقن 20 مدن ودي ذا مديا كان سان اكزومبل ادا تقنا 20 مدن ديرين تيفرات تساقي وتفكن تيفرات في كثير سن تيكثي وين سن تيفرات ذا بري ذاك يزمرا ديال تقيون بزاف 20 مدن لي سنين ما تشي وين ذا بري هو كي لا قاسي دي السفهم هاد الوالا لا قال لي هاد عبر لا قال لي تفكن يعني الراي نسن يزم الحال دوينا كان هيون النير يمارا يمارا رينين ذو الصح تابي تفرز دونك دون لا جيستيون لا سيبون ازدنا او ديزنوفيان سو ني با بار فوت سو ني با لو نومبر ذو الصواب ان رابروشون سي لا لوجيك دونك Les deux aiguillons, Sini Soufal aiguillon et Guide Zouala, la représentativité.
هذا نقارن على ماذا سبوساقي لانك نقارن ويس 21 إلي يأيو دي فوت مريكان من ميكان من فوت نسن كم لا ديموكراسي اوكسيدونتال سي لو نومبر كي نومبر ماشي 9 ديالار تفرانين فوت ماشي الصواب الصواب كيت سنتور كل يوم هاد فكار سينيم ديات إتلارا نوثن السينارا نزارا كذا شوية خدم لو كان أفيد نقررنا روينا كي خدمن يمغارنا الناغ لا أقوال الناغ لقرنا كي ويس 19 إتلار زارا نساني تسدو إلا في الدفو علي ديجا سي بوت برنسيبو دي موا مي زارا دا شوية فغا مي comme il avait un parti assez puissant, disons le puissant, à tel que le vote, c'est le nombre, le puissance. Non, mais la casse ensemble, nous connaissons déjà le couvert, il s'est dit, il est là. Pour ce moment, il est chouette, il s'est dit, il est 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 dit. Un autre exemple, un dieu ici, il est dit, il est dit, il est mort en Algérie, c'est le fils. عباسي مدني علي بالحاج انا فيكو لا بيريود دي ولينا المينيستير دو لا ديفونس ils ont été reçus en tenue militaire بالحاج شفنا لا انا نريد دو شارع خدمن ولا دي فراق الى قاتلنا انا ولا كنت صغني لا سي بون دو دونك لو كان ثمور ثقين الجزائر خذنا من دار الصواب اللي نزيد ساعتين راك تفرانين مي ساعدانت لو نومبر افي كو اي الفيس زرامو كو شو بون لي دو زيكزومبل دو داوي ثلاثة دارت ما في الحوما كاكي سان القانون نو سان راه يزرفان سوا هو البوسالي سان افي تو تان دروا كوتومي ورب سوف انت قرين كان وحدنا خاطر ما دليني لا سيفيليزاسيون رورال مولاش لا سيفيليزاسيون كسين يم ديالنا كي يتفكير راه دينينا نيدات وتكمل غير زكلينا دافيد ترامب اسمي هذا ناناس كلينتون سيني تخصمتيس تو لو موند ساتوندي اسك ساسوا كلينتون ناناس يد الروس الروس كي ا بو بارازيتي باسكو افيك لي نوفيل تكنيك غير جو سوي با دون دومين مي ايزون اكوزي ميم بوتين دون سي ديسخارفن وما سي نافي قعدان الا ريكلين سي الا ريكلين تو انا سمع نعاود الحساب دون تيليتا تيليتا انا سيد واحد السنه ثلاثه كن لي زيتا تو هي منظر على شغل قلنا لها شغل بون مي عطي دافيد ترامب ورا امريكان هذو هاني سنه ثنياوي دونك فين دارت مالا في الحوا كان نيردي ناق القانون خاطر الا وني جهلت الا وني زمرنا ذي ناثم قرات الا وني زمرنا ذي اكوار دونك الا القانون يمكن ما سميك الشما غير السداويت الجزائر دونك سيتي 73 74 الا يون لا فرانسيس لحقيت خاطر مير مازال يروم من الصغارين لاني فرانين لا أنا اسمي ميشيل مياي سيتي اون سوميتي انترناسيونال اون دروا ابي اون افي ان موديول سور لو دروا كوتيني كابيل جي غار ثورا لي بولي كوبير ساكن مازال لي نار ثورا بخار دونك سيتي ان دروا ديجا كونو لا شوف فرنسان على في سون دروا سميت بلاروا نصال دروا سيتوي La première mission d'Edkhdem, c'était de récolter au niveau de chaque village kabyle. On ne sait pas où est ce travailleur, c'est-à-dire tous les canonistes de Karnimir, les Zerfens, soit le Boissin, soit le Gémir, le Kvel, de l'Ada. L'Ada, c'est la coutume. Donc de l'Ada, d'où droit coutumier. Les nous fallait deux sources. الدروايا قلنا كوتومي ذا شو ثنت لا العاده يا قد لا تعرفيت
العاده سي لا كوتوم ما كش الحوين و حتى البروبليم و حتى الكونفلي ايتترا ما تعرفيش سي لا دابتاسيون العاده هي بار شاك فيلاج باسكو شاك فيلاج ايتي اوتونوم لا لا كوتوم ان نوز كومون مي كاينين تدارتيو ذا القاس من قروس وزميرا غير هذا دابتي على الخدمة تعرفي فين ولا دابتاسيون لكن تخدم تدار في مزين في الليل او مقرن في الليل دونك اثني لي دو سورس دو دروا كوتومي دونك اون افي ديجا ان دروا افيك سي سورس اتسيتيرا ورا نقرن عندها سلا سيفيليزاسيون فرنسا غادي يكشمن تلقى القرن كي هو 19 كي تكشمت فرنسا تمورا نيرن ديرني غيك سان لي دروان سنت وفان بلي تمور فاكينا كثر في القضايل يا في ان برانسيب ساكري سي لانفيولابيليتي دو لا بيرسون هومان الوغ سي كوا لانفيولابيليتي دو لا بيرسون هومان نوزني سان الحبوس سان يخام من الشرع هاد تمور في القضايل خاطر ما دني ثالث تمور في القضايل كما لا ولاش الحبس ولاش الشرع ام خدمة تاع الجماعة ثاني لا غير ودني يدي تسفن ولا اسم قرط ما لا ثغلي هدا فن ام في على خدمة ما تشي تسي من غير فين نقل انا قررنا روي ذاك كنا نقبضنا على سيفيليزاسيون يا عندنا حاشا غرسني ثلا تبع فرنسا سان الحبوس سان لا تورتور لونجلتيرا في دارنو خاطر يقول يا دوال تصبا وان كان نقار نعد دوال كان نقار اش لا خاك اش لا خا بس سا اكزيستي اون انجلتير لارو لي كارتيلمون اش لا نكونيسي من غير تو الساعه لحقات معروفين هنا زمرد نوالتيش كي قلت بام كي يخدم سميتي في يد خاطر اون بو با تو ديفلوبي ما ماشي فو دي زور اي دي زور ناري كان هادي في دبابا الوقت كي قلت نون سولمون سان الحبوس مي سان ليسكلافاج سا سي امبورتون امثال هادي اوام زان النظام دا عزري غورس كومي سكلاف غورس سا سان اكزيستي باشي نعم ديني نحطر لقا دي فايد الكلاب وواد سا نكزيست با نصورنا لامير ما تنغير اكيد دنيغ تسفن في فراس دونك دو لا ادا وين يون اثر ان دا عزرين او دا الاسكلاب تي با بوسيب سمكسيسي التسوات سيرتو في المدرطة نخدمن سي تريز امبورتون تواليم لا اقوال لي كومو يا رياجي سيت سنتاز داخل ولا عقل انا لا دار تنظيم لي بان بسر سافا ثقور ثقديم اورغانيزاسيون تراديسيونيل il faut un droit pour réguler tout ça mais c'est là il l'a dit là ça me sert à dire ça c'est important pour nous à ce guerre à tratas العقلية لا غير بسخار غير قارن ديرني شو تبا بونسي كابيل وي سلا اي اون بروف كو سلا سي سيونتيفيك سو ني با بوليتيك سي سيونتيفيك دونك مالا ديني دينا مخدم نزيك الدين صراو كنا ديرو الاسلام كلا قارن وي السبعة لان ديانات اللي غانو قبل الاسلام كتمول تاكينا إلا دين بوذا ين عاش نوذا ين داقي غورنا إلا دين مسيحي بس بوينت الديغني وذا ديك شمال وقبل ديهو الإسلام دونك مالا نولي ثلاثة ديانة ثاكير لي تروا روليجيون دو ليفر غادي فمسيحيث نا ثاكين دين بوذا ين لوك في الإسلام أم في خدم نزيه مثلا دي غوال نيغون يغدي يقول انا كنا نعاد ذا هو الكام مش لا خاقي سي جماع الامام شو جماع الامام سي اون لون دو توت لي كروايونس
خاطر غاد نغال عليه مغار ذا قلنا ما يخقام دي مغار ذا كان استخدام لنا قروي نسان أزران دخل انت الدار ثني لان وذي تفان سيدنا موسى ريمير لان وذي تفان سيدنا عيسى سننتن ميوسانن لان وذي تفان دغني الدينا قل الإسلام يدري بضم وكان كان أخذ من أدسنا عبوية غرسن مامي هذا مسن قرنا كتس مسن قرنا ساقي قرق ثموريا قين سوالي نا وفاند باللي ديانا ثاقي لان يقول يونا هذا قدر ويض دونك سا سي ابروفي باسكو يا با ديكري على ليبوك ان سارتان مومون لوفيرتور دو سيونس نتاع الجماعه مريم لا لكن وقراو داخل نتاع الجماعه تسلين الجماعة لي ما خاطر ما في اللي تسيون الدين كان هاد السكرنسين اللي النظام Tu les laisses, du moins on les laisse. Et ce n'était pas ça l'esprit. Donc, c'est l'inch, je mets à l'image. Et nous, un bien et ça, c'est ma fille. Manuel Istelkaï. En fait, c'est vrai, c'est le sein de l'Ana. Je mets à l'image, pour y avoir respectable, ou avec des karmas aux amours, ou avec des karmas sur le Moussa Tvar, non, sur le Issa. Mais c'est quoi? C'est que nous faisons. Mais quand on a dit, on a dit, au même moment, les Français ont dit que le chemin comme pays colonisateur, ça a l'air de nous tenir des. On ne va pas dire des sectes, c'est des ordres religieux. Il y a eu un, mais elle est le plus important de l'Ouest. C'est la franc-maçonnerie. كشمد ما مرقير قال حلا لقد عليك شمال اتسترا مي سي با سا البروبو لا فرماسوني او مومون كي نكوني تيلاوين تيلاوين لا elles avaient cette liberté de culte elles avaient cette liberté d'adhérer je dis bien d'adhérer à l'ordre confrérique نكوني عام قران الكل ذا الرحمانيه non seulement elles adhéraient mais elles avaient des postes de responsabilité. Et au même moment, Français, la franc-maçonnerie n'acceptait même pas la présence de femmes à l'intérieur. C'est une question de tout ça, l'ordre religieux. Bon, le plus grand, c'est la franc-maçonnerie qui devient les attitudes, etc. Donc, maintenant, c'est carrément. À chaque fois, on se dit, d'être la civilisation, il y a un roi de l'air, mais qu'il y a même là, il y a l'air, il y a un roi de l'air. Et nous faisons, quand après, nous avons dit que l'islam, il a pris beaucoup de terrain, il faut le dire, que c'est dans le Qudayel, parce qu'il y a un roi de l'air, l'islam, il y a un par le nombre. لكن فراد نوال دير تشكي قال الديبا خاطر سي تريز امبورتون نوال على مال الرول اي لا بلاص دو لاكابيري فوالا تو سا اي كومبلي دون لونسيان تمازغا لونسيان بربيري سي لا ريفيرونس اسلاميك دون لي لوت انتي كولونياليست تاع نزرا بلي فرنسا ماشي حالها غور نغير دبور قاف نسكراس الكيلات لا كثوناس لا المروك لا عندها النظام لك تموريا كنت مازغا ثمور في القضايل هذا نوع على لو طون وكيف سي فو لا سيل طون دو بي اون طون دو غير اون طون دو غير فاس دار ثنيهم الا نتعايشي وحداس يسلحوني مانيس وحداس الا قات فسخ داخل العرش سا سي البروميير سيركل العرش دي انا كنت ندير لكن لا نتواشوا لي مقراب نسيدها من إلا تثو دار يمقراضن ويقع راسن أكثر نتو دار نهضر ذي نعم تدار سنة ثلاثة بوار بلوس أثم ليلين تدخل العرش خاطر تدار وزميرا لا وحدس إذي ناس اللي من بروسيد اللي يعني بور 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 ديريجي العرش أثم ليلنا كيد النير
باش كني لي غنيا هاد السوفغن اقروي نعم قران من العرش سني بلو ام قران تدارت لو سيركل سي تيلارجي غام قران من العرش اي بلوس كو سا كونت لا مناس اي بلوس امبورتونت بيسكي لا عرش وزميرنا راه وحسن On active la confédération de tribus. Ça peut être non, ça peut être ça dépend. Et là, la confédération, ça peut être, c'est un ensemble dernier, l'arche, avec chemin, la confédération. Et ça, ça s'est vérifié. Les écrits l'ont laissé en 1830. Nous faisons des écrits, les confédérations. أنا وين مذقان هي ملالن أم هي تصبن أم هي دروحنا لم يذا حراش حراش دواقي من قام سجل حراش لين نجمع لين مزورة دوا مكولن كمان علي على بطاي دو ستاويري دو موان جوان 1830 القبيلي كي يقلنو عند الله يثركين وزميرنا لا خطروا ساعينا لا على عساكا يثركين لان لحونا سيتي لا كورس اون ميديتيراني سيتي لي كورسير قلو بحركان زران الشغل نسن قلو بحري قلو فر سعينا لا لا ساكا دونك لا قبالك صبو سي ان اوتر سوجي وهيكي لا شو اريد اني هكا كي ثلاث نوال لا ريليجيون وهيكي لا ريفليكسيون سميس لا ريفيرونس اسلاميك سي كما لا تسنا غن اون طون دو كار لا قبايل ولاش الله اكبر On n'existe pas. Je suis là. L'imsbrut, notion qui va être reprise à partir de 54, etc. L'imsbrut, il est chouf. Mais il est l'arche. On va dire l'arche, c'est le dernier de la Katsfsach, en prime de l'arche. C'est le même procédé, même pour la Confédération. La Covid. On n'avait pas, nous aussi, d'armée régulière. تمرت القبال ماشي حاشا الحبوس والسعر انا خان من شراح والسعر انا لا ساكر وسي اون افي با دارمي دونك سيتي دي فولونتير على دي روح وتحت سيمنا انا فال فالا دي روح هاد روح انا رو مكان غيرين نجمع العرش هادي لهم قران العرش هادي لهم العقال اللي على دي دون في جوا طري طري كرون روح Et ils attendent les volontaires, c'est généralement des jeunes. Et cool, cette dette va rivaliser, chaque village va rivaliser. Et c'est comme ça qu'on enrôle. Les chouïdens disent dans la guerre, mais là, ils disent, ils se prêtent à l'ouest. Comment ils se présentaient? C'est une ligne qui est mise au flan. ميسن فلان من العرش فلان ان اوتر اكزامبل دي انا في الدين كي في دنا الدار كي ني جي روتروفي ميم دي زيكري سمعنا الفور الفور ناسيونال سيتي لو برومي سامبول كي فالي اتاكي ديتروير سورتو 1871 لي ناس لا ناس ميم تعرضنا ديك الشمله للفور سي بور سو ندير علاش الله هو اكبر غير ما راه يروح يهون لكن هذيك الشمس السلوم وراك سي داير الفور كي تعقل لك فلان مثل فلان مثل العرش فلان دونك سيتي لي باتريوت سيتي لامور لا باتريوت دو سول سين دي ساون بالك اسمي دي سوب 1871 شيخ حداد عطار فن On va dire les, au moins les deux tiers du pays, si ce n'est pas plus. Les Naoui, en dehors des frontières, ont été mortes mais là, sous le nord-ouest, ils ont été mis en ville. Les Naoui, ils ont été mis en ville. Les Naoui, ils ont été mis en ville. Ils ont été mis en ville, mais c'est jamais les Naoui qui n'ont été mis ça n'existe pas. Ça, j'y tiens. Donc, à ce moment-là, شو مرض نهضر في تمرت القبيلة مثل حوم ناد يعني ولا لا بونسي وي لا بونسي كارمون مي ذا شو هاك اللي درنا يسعى شي
ذكرني ساشي يلا لي بروميير بونسور سون لور دوا بوكو اوسي دونك هذا فكا واليو بار سو شابيت سادام سان كيميل شافيت ناطاس خاطرو 19ème اكي فينلاند Il y avait un grand débat, un débat d'idées, on va dire, parce qu'il y avait des courants d'idées, plus que ça, des courants de pensée qui voulaient façonner chacun, à sa manière, le monde du XXe. Alors, on a les marxistes d'un côté, on a les socialistes de l'autre, On a bien évidemment les capitalistes et les anarchistes. Alors, je le dis et je le redis parce que c'est parti de là un peu, sur le plan économique sans temps. ودبرنرال ودرر القبائل المذا 1857 27 سكلاسن باسكي افي دي ريزيستانس بعض من سومار دوياب لحقند ثجمات جماعه كي في دنات دونك اي سون انتريسي ام خدمن ام سلحوين ام صورن ثدار ثم حيت اي سفنتي فراث اللي راه في دنا زقلين Donc, le livre a été publié en trois temps. Et il y a Griffesson, qui est un grand penseur de l'époque, qui était plus connu que Karl Marx. Ernest Maxime Kovalevski, qui est aussi. Et ce matin, il y a un livre qui est dans le monde de l'Ordre de l'Ordre. Il y a un livre qui est dans le monde de l'Ordre de l'Ordre. Et il y a un livre Et puis les grands penseurs ont été venus avec l'Occident. Mais les crêtes de Mesel, où Saouner a été fait, et où Fabrique s'est fait, il fait un tente. Un tente qui aurait été mis par la Kabylie. Mais qu'est-ce que c'est après Les choses ont signé, on dit ça. Pour différer, on l'a dit ça. Pour déactiver, on t'a fait. Et je suis de la police. Et c'est par le même. C'était Karl Marx, selon Thierry Inès, bon, il a noté, il a noté en quête, je suis tout à l'heure, et bien Karl Marx, il y a un peu. Après, il y a un peu de collègues, Skovalevski, il y a un peu de mille. Donc, il y a un peu. On sait qu'il a fait le voyage, et on a fait le voyage pour raison médicale. Sinon, Karl Marx, il a pu trouver des choses. نوني ذا شوفني شعبن فشو ما يتسم جذالي La concurrence à l'époque c'était le rapport de domination sur la propriété foncière سمي واثن سوايا les marxistes c'est connu le capitaliste c'est l'exploitation de l'homme par l'homme etc nous connaissons en tant que marxiste ou nouveau à la yagir etc etc les anarchistes كيف وثندم لي كابيتاليست ام لي ماركسيست انا سمعتي هو كي دافريد كان دافريد نسن هذا هو الميم لي زانارشيست باسكو اون طون ان بو على زوبلي وفن بلي انا كني في تناغن تادير لورغانيزاسيون سون زيتا سيتي لو فيلاج لي زانارشيست اون تفكايونوم ديال Il y avait à l'époque un administrateur, c'est le carne Yemir, et qui a été un jeune, il a l'arvané tiré. Il a scamé sa bâtie. Et bien, ce que je veux dire, c'est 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 que je veux dire, ils avaient leur but. Et ça, c'est un synonyme du calice d'un Coran. Et on s'était un anarchiste. Ici, c'était des anarchistes. Ernest Henri Martin, et voilà qui va devenir une sommité mondiale, c'est le géographe Élisée Reclus. Il les a invités.
روح من الأرض أنا ثلاثة حضرني في جماعة الأقضية يزون دوني لراد المدير محسوب ذا شو بوزار تسعة أم كان أدنك شمسين دا ساون داخل ديبايا جيم بلا الفغين لا بلا الفغين دي مغار لنا ذي نتسمي واثن أنوا ريسون الحق أنوان سهل الحق ينوفا Non seulement Kovalevski qui finissait un livre très important sur la propriété et le rapport de domination, il fait à Knissina Karl Marx, il est de Chouillen, celui qui s'achète au Koukoukro, Yougum Siegi. Si Karl Marx, quand on a mis de l'Ukraine qui fait de la dame, il considérait tous ses penseurs, considérait l'Algérie comme une colonie. C'était une colonie française. Donc, on s'est dit à la tasse. Mais là, on a fait l'Algérie, le modèle asiatique. Je ne sais pas pourquoi, est-ce qu'il y avait des ressemblances ou pas. Ce que je me dis, le modèle asiatique. Mais à partir de ce livre, c'est très très important. يبدأ سيد كوفاليفسكي يرفض كارل ماركس لم زوارو مرد فكن لكزمب دو لاريف سود دو لا ميديتراني ساكن دو ليجيبت اي الكاكابيل سي دون لور ليفر ليجيبت اي الكاكابيل خاطر يفكايا سنيد سيدنا ذا ساون اتسيدي اون ايكول جيرمانيك تري فورت دونت اون فام روزا لوكسمبور Elle va reprendre, parce que Bouygues a la seule mère qui n'a pas eu de noyau, c'est d'où. Mais ça a la seule chose de Kavel, mais il y a des Donc, l'école, la pensée germanique a repris le Kakabir. Et l'ironie de l'histoire, il y a une organisation de Francis. Donc, c'était un colonisateur, il n'a pas choisi. Mais ça demeure un colonisateur, c'est un intellectuel. Ernest Émile Durkheim. Émile Durkheim, il est considéré à Sebusen comme étant le père de la sociologie française. Une saison de la sociologie. C'est un jour ironique de l'histoire parce qu'il va reprendre. Il va parler de Sejmer, Nifidran. Il va parler de la confédération de tribus, à sa façon, mais on l'a intégré. Dans les Médénaires, nous connaissons le débat, non seulement le chum, mais le fked. Et ça, on l'oublie très vite. On l'oublie très vite, mais c'est d'une importance capitale. A trouvé la guerre nassam, le chum tchama makvele, il y a des guerres. Nous de fked. تخمام النير المراد يكشن يتعرض هذا يروين تخمام النير يدي وفاك نو باسك سي سا البروبر دو كولونيزاتور انا ماشي بلا با سي جوستيفي لكن ان كيكي صار ان كيكي دوال ان كيكي هيملان ان كيك دير بوين سي سا البروبر سي ما فوا سي لور لوجيك مي ا بارتير دو سيت ايتاب هيستوريك كي لا نوتر نزمرد لي نساقي انا ذي نفيد تصيد يتوقت في نوسي اللي نفكام يفرسا لومانيتي اونتيا ستخمم لنا سواء نسلحو يزيك سواء نتخمم يوم ذن ودني غير ازق لينا في لا نوسيون ديكسبلواتاسيون غير فكاريس تمي واثن كي دنيا لو رابور دوميناسيون قلنا لم يوفن غورنا إن إكزيستي با أم هيكا سلحو إن هيكا سي لي إكزيستي با وفن ميم باسكو شهور ديرني ما دير راه شطوحة في لي في فورم داسوسياسيون سلحو إن ديريكت مورثين لنسن نوفا بلي قرن الشاروكة شاروكة Il y avait des formes développées, d'ailleurs le livre a dernier les détails, au point où
خاصة داوير سين داساون كان ينقرا مكسار سي دوفوني بيجوراتيف هيلاس عليك شمو تسخما منا يقول لا ديك شمو داشو تو مكسار كيتشي دا مكسار سير المال حوايج ولادي شغل عند الملاكي داوير شريف tout en sachant la chair même parce que le malino la chair dit un tiqara tix tu dis je me sers pas mon qara la mixa la chérif il gura de même il ou non voilà qu'un qara de zik qara la chérif il se met à faire bouche il y a pas de différence tout le rapport de domination ni de pouvoir ni de synergie c'est du final la notion de prolétaire il nous a pas battu il fait de la zidine rapidement يقول الميزن دي لا هي باب بروليتار تقول نقدر نبني هذا سا باسكو دي سيرك لو دنا راه فو وجيب دنا راه في سنطوس شكي عاد قولي وحدس عفف نو ثنيا هو كاسي دار راه باس سي امبورتون يا فان تري غران ليفر على بوك نقول راه فيكتور هوغو تري غران ليفر لي ميزيرابل ميزيرابل كوزيت سوا القرار وفريد parce que là voilà ce sujet d'avril de Tchétchen quoi que on a des messages Jean Valjean etc bon et vous j'ai les mères au même moment que nous le pouvoir nous en a et puis et vous j'ai lui là ne vous j'ai ne nous on sera là va va se les mes et ne jamais laisser il y a toujours un cercle protecteur le khalis la mes moula chez nous gemen garan jdis a toujours un cercle protecteur au point où Vous faites me lire la mention le Mishmel. Mais la Sagi, mais elle a dit, mais plus ou moins galvaudé. La mention est le Mishmel. Vous faites un titre par rapport à le Bougil. La première naissance, le Mishmel, c'est par rapport à l'orphelin. Non seulement il est pris en charge par le cercle familial, mais ça, c'est d'être. طريق ما ولا مني نسبة بالنسبة للحال بور اون ريزون وبور اون اوتر وتجي هنا لا بس سي سا لا بروميير نوسيون مش ريفونير على سيت نوسيون دو بروبريتي فونسيير دو لو ديبا يا دي بوان كون بو انكور ابروفونديير دونك فوالا ان بو بور ليسونسييل جيسبر كو اون كور دو ديبا دو نو على سور دي بوان دو فوار دوتر كي نون با ايتي ابوردي Bon, merci à la Bertrand, on est bien sûr.